قریشی۔ گولیوں ختم تے کہیں کم جی کونہے۔ مہربانی ہو۔ سائیں محمد حنیف ملن صاحب آئے، سائیں جہانگیر ملن صاحب، جئیں اڄ هلي ٽيم کي 1000 روپيا انعام ڏنو۔ مهرباني جهانگير ملن صاحب، محمد حنيف ملن صاحب، ميلن جا مور، ميلن جا اڳواڻ، پکڙوئي لال جو ميلو انهي پهرين کان شروع آ۔ ڪابل! هائي، هائي، هائي۔ اچي تاڙي، اچي تاڙي۔ مهربانيون آيل مهمان سليم خان ڪولاچي صاحب، حاجي غلام نبي خان پتافي صاحب، علي اصغر کوسو صاحب ۽ سردار خان ڪورائي صاحب، ضلعي ڪائونسل ميمبر سائين فقير عبدالرزاق ڪورائي صاحب، جن اڄ ميلو مچائي ڇڏيو. ۽ مکي سيرو رام، سڀني آيل مهمانن اميرن جون مهربانيون. وڏيرو محمد يوسف ڪورائي صاحب، سڀني جون مهربانيون. علائقي واري آيل اميرن، معتبرن، وڏيرن جون مهربانيون. رئيس نور حسن سر صاحب جون مهربانيون، غلام رسول سر صاحب جون مهربانيون، مرشد سائين سهڻو سيد بچل شاهه بادشاهه بڊاڻي کان آيل انهن جون مهربانيون، شاهه مور واسو صاحب ۽ سائين جان محمد سندراڻي صاحب، صدر اصغر ۽ سائين محرم مجيداڻو صدر سنڌ ليول، صدرن جون مهربانيون. هي عهديدار لک لائق ميلو سنڀالين پيا ۽ پهلوان حمزو حجم، سڪندر چانڊيو، شاهنواز ميربحر، استاد سائين عبدالجبار ڦل صاحب، محمد عمر ڪلوڙ صاحب، منير احمد ميراڻي، شير محمد ميراڻي، سڀني اميرن جون مهربانيون. مل ۾ کان جي ويا رهيو، او شبير. ڏس، ڏس، يار، اڳو بيٺو، بيٺو. ادا پري ٿي، يار، اهو ڇا آهي؟ صدر اصغر، هن کي ڇا آهي؟ ڇو چوندي تو هن کي ڇا آهي؟ هن کي جپاني کي. ڪل به ائين گول ٿيو، يعني ڇا آهي؟ هن جو ڪهڙو ڪم آهي؟ هو ويٺا پنهنجي چنبڙيو پيو آهي. ائين نه ڪر، استاد ڪل به لڙي پيو. هي عمل ٿئي نه، هو ٿئي، پرين ٿئي، هي ٿئي. الله هاشم خان لال بسم الله، 1000 روپيا بلال رائي صاحب جو. واه دين شاهه بادشاهه، تنهنجا رنگ، تنهنجا ميلا، هي پروگرام سائين دين شاهه بادشاهه جو آ. ڪوشش فقيرن جي، جيڪي اڳواڻ، انهن جون مهربانيون، نوان نوان فنڪار، امير معتبر، سڀني سان نڀائڻ فقير جون وڌ کان وڌ مهربانيون عبدالرزاق سائين جون. واه ري واه، واه لالا.